ڇا ڪيان؟ هم سنڌ ۾ رهني والي سنڌي بيروزگار هين ساري. هن ۾ ڇا ڪونهي يا مان وجهانس؟ مان هيڏي بيٺو آهيان. يار ڳالهه ٻڌ مان وڏو پريشان آهيان يقين ڪر. تنهنجي بوت کي ڇا ٿيو آ؟ ڪافي الله خير ڪري. الائي ٻه ڪلاڪ الائي ڪنهن فرج ۾ ٿو يا ماکي ڏنگو ڏئي سڄو ڏينهن نڀاڳا. ته منهنجي مٿان وڏي مصيبت آ وڏو ٽينشن آ. ٽينشن ته منهنجي مٿان هو. خير ته آهي. بابا اها جي نه آئي اها ڇا چوندا آهن چٽ چٽ. چٽ؟ بابا چٽ نه آئي اها موبائل. ٽچ موبائل چئو. ها جيڪي هين هين ڪندا ڄڻ ڀت پتا ڇا جون. اڙي ها ٽچ موبائل هي هلندي آ. بابا اها وتم. هلو پئي ڪاٿي ٿي. اها پئي آ کيسي ۾. ها پوء ڇا آهي. پوء اهو هو به ڪرائي مان چيو اهو وات پٽ. وات پٽ نه واٽس ايپ. بابا اهو وات پٽ ته کانگهارو اڇلايان. اڙي واٽس ايپ واٽس ايپ نه. ها. واٽس ايپ. ها وات پٽ. ڌوڙ پئي ٿي منهن ۾ واٽس ايپ جو ڪو سائو هوندو آ. ها اهو سائو وات پٽ. حال هن کي ڇا آهي. اهو وتم. اهو ته هن ۾ هوندو آ. ها وري اهو هو به ڪرائي مان چيو نه ٿيندو آ نه جيڪو هن ۾ جيڪو آ سو ڏوڪڙن سان. ڇا چوندا آهن ان کي يار؟ لعنت ايندي لوڏ چئو نه. ها لعنت ايندي لوڏ. اڙي ها پوء مان ڇا ڪيان؟ اهو وجهرائي وري مان وري ڇا ڪيو ڇوڪري تي ڪال ڪيم. ها ها ها. پوء ڇا چيائين؟ بابا ان مونکي لائيڪ ڪيو مان وري حاجي لائيڪ ڪيومانس. معنيٰ گهڻي لائيڪ ڪيائين؟ 15 20 ڪري ڇڏيمانس مان لاڳيتو هل. وري لائيڪ ڪئي نه؟ ها لائيڪ ڪئي اسان سنڌي ماڻهو شل نه ڪو ڪپڙو ڏنو ڀلي ڊنگهر تي پيو هجي وڃي ٻاهر ته ڪنڌن ۾ وجهندا. نه هڪڙي وري ميسيجر ۾ بچو به ڏني هن. نه هو ته هاڻي ٻه ٽي مليا هوندا ڀاڀي کي. امان چيومانس 15 20 هزار کائي وئي. کائي وئي. مان چيومانس مولانا هاڻي ملون وري آئون سيارو ڪڍون. ها ها. چئي صحيح آ. پوء؟ هيئن سامهون آئي سنهڙي ڳچي. هاء هاء هاء. هاء هاء نقاب پاتل. رڪشتان جيئن لٿي، جنھن مھل نقاب لاٿائين. خدا جي ٻار ويل کدڙو. اهو ئي مسئلو مان سان آهي ادا، اهو ئي مسئلو مان سان آهي. بس تون چڱو ڪوھ ڪوھ تي ڳولهو. باقي ڪهڙي ڳالهه تان ۽ دادي ٻئي گڏ ٿيندا. معنيٰ تو سان به ائين بچ نڪ ٿيو آ. ادا مان جو به اهو ئي عشق آ، اها ئي ڪهاڻي، ساڳي اسٽوري. بس ٿورو چينج آ. ڪيئن چينج آ؟ ڪيئن چينج آ؟ اصل مسئلو اهو ته مان شهر مان جيئن ڪراس ڪيم. ڪراس ڪئي. رڪشي ۾ هڪڙي مائي ويٺي. واهه واهه. ڇا سمجهي؟ رڪشي ۾ ويٺي. رڪشي ۾ ويٺي پردو پري ڪري اڇلي ٿڪ. تون وري کائي وئين حق تي. نه نه. ۽ تنهنجي لاء رکي آ. صحيح ڪئي ٿي صبح جو ٻئي گڏجي ناشتو ڪنداسين. ها پوء؟ خانداني ناشتو ائين ڪيو. باقي ڇا ڪيو؟ تنهنجي لاء ٻيو گيهه ٺهي پيو ٿو. ها. پوء ان سان ٿي ويو منهنجو عشق. هاء منهنجا مولا قهر ڪري ڇڏي هي شڪليون عشق ڪر. هي تنهنجي عمر آهي عشق ڪرڻ جي تون قبرن جون ڊزائنون ٺاهه. اڙي ڳالهه ٻڌ ته سهي هاڻي ان جي ڊمانڊ ڏکي آ. ٻڌاء مون کي. جيڪا مان پوري نه ٿو ڪري سگهان. عزت سان ٻڌاء. توکي ويهڻ لاء چيم پتي ٿي. اها چئي ٿي، فنڪار ٿيندي آواز سٺو هوندي ته توسان شادي پڪي. مان وڏو ڳائڻو هڪڙي چڪر ٿو گهر ۾ ڳايان، سائين 17 گلاليون اسان جي گهر مان هو ڪڍيو ڪڍيو ٿو. مان چيو مان رياض ٿو ڪيان. چي ايڏو ڪنو رياض؟ مون چيو اهو ته مان رياض ڪيان ٿو، اهو رياض ڏسين ته ڇا ٿيندو. اڙي اهو مان کي چئي ته تون فنڪار ٿي. پوء تون فنڪار ٿي نه. ته تون ته پنهنجي تعريف ڪرين ٿو. پوء مان توکي راڳ سيکاريندس.